يا أيها النبي إنا أرسلناك شاهدا محمد سروريه الأسفياء خاتمه المرسلين وأنبياء مثل بارانا بهاري رحمته برببار سلطنت عزته هرچی اسامی ملون کویه ودعست عکس و حباته روج و شبم بحر و برنرون باد دل بعشقات الغامن در حیات لیدی گومم جحبات فقیر ودگر دابا ملال مناسیر لو بزارین بردر جایتم دکنی بیج فضل و جایتم بعروق الزمايا يا مرحبا دستگیری بکسایا دربکانی یا علوم و مدرسایا مرحبا پادشاه انبیایا تنور قلب و جان اولیایا مرحبا ربنی به امتی هادی مامو پیشبانی دولتی Türkiye genelinde bu sene, dün de bahsettik, kardeşlerimiz de bahsediyordur. Genelde kutlu doğum temamız kardeşlik üzerine. İnnemel mü'minûne ihve buyurulduğu gibi müminler ancak ve ancak birbirleriyle kardeştir. Bizleri burada bir araya getiren peygamber sevgisi ve İslam kardeşliği. Irkımız ne olursa olsun, bölgemiz ne olursa olsun, düşüncemiz ne olursa olsun bizi bir araya getiren La ilahe illallah Muhammedur Resulullah sözü. Amihim mizgina mihi jibome jiboy ve cemaata ku iro em civyanın kombunen Peygamber aleyhissalatu vesselam dibe ve zekerahumullahu fi men indehu Hudayi Teala zikra ve cemaati bahsa ve cemaati لباخو ملائكة رادك يعني فضاء تعالى لعرش أعلى لسدرة المنتهى لله مكان ملائكة خرى وهذا بيجي أي ملائكة من إيرو لسروي عربي لقندي قدشتي هناك مسلمان هناك أهل إيمان كومون جليان بعثا منكن آياتي منخين بعثا حبيبي منكن أزبوان افتخار ذكن أزجوان حز ذكن أو عبدي مني جنتين چنكي أو جبوي من الويدري جليانن أو جبوي من هاتن الويدري نجبوي تشتكي دنياي نجبوي منفعتي صرف جبونا من جليانن هاتن سرف تكبير تكبير الصلاة عليك والسلام عليك الصلاة عليك والسلام عليك ترى البري أنبياء من جعل معصية مستغاثي أسفياء يا رسول الله مدد مستغاثي أسفياء يا حبيب الله مدد كم ياسين مصطفى كان محمد مصطفى كان شفيع الوفا كان محمد مصطفى كان محمد مصطفى. Hepiniz hoş geldiniz. Değerli kardeşlerim, bugün bizleri bir araya getiren yegane gaye ve güç Allah Resulü Aleyhisselatü Vesselam'ın sevgisidir. Başka hiçbir gayemiz yok. Sadece onun muhabbeti
bizi bir araya getirmiştir. O öyle bir zattır ki Yüce Rabbimiz bütün güzel hasletleri ve özellikleri kendisinde toplamış. Eşhedü imana ben şiarı nişanı eşhedü imana ben